قال لا تخافا إنني معكما أسمع وأرى۔ آئی ءَ فرمان کت کہ مترس ات، بے شک کہ من گوں شمایاں، اشکناں و گنداں۔ بزاں من گوں شمایاں، نی شما پریشان مہ بے۔ ادا اللہ پاک وتی معیت ءِ تفسیر ءَ بیان کنگا ایں۔ بزاں من گوں شمایاں پہ علم و رؤیہ، بزاں پہ زانت و گندگ، نا کہ بذاته و بنفسه، بزاں نا کہ بہ ذات وت۔ اے آیت ءِ تہا ہما مردمانی رد موجود ایں کہ آ ہمے عقیدہ ءَ دارنت کہ اللہ پاک ءِ جند ہر جاگہ موجود ایں و ہر کجا انت بذاته، گوں وتی ذات ءَ۔ بلے اے آیت آنی رد ءَ کنت کہ اللہ پاک بذاته، بزاں آئی ءِ جند ہر جاگہ موجود نہ ایں، بلکیں بہ علم و رؤیہ، بزاں پہ گندگ و زانت گوں ما گون ایں کہ ما ہر جاگہ و ہر کجا کہ بہ بیں، آئی ءِ زانت و گندگ ءِ تہا ایں و آئی ءِ ذات عرش ءِ سرا ایں، ہنچو کہ قرآن ءَ باز جاگہ ءَ اتکگ کہ الرحمن علی العرش استوی، سورۃ طٰہٰ آیت 4، کہ اللہ پاک عرش ءِ سرا ایں، ثم استوی علی العرش، سورۃ یونس آیت سیمی و سورۃ السجدہ آیت چارمی، بزاں پدا عرش ءِ سرا قائم بیت۔ ہاں، آئی ءِ زانت و گندگ و قدرت ہر جاگہ کارایاں و کس چہ آئی ءِ گندگ و زانت ءَ ڈن نہ ایں۔ و ہمے پیما مع معنی بذاته و بنفسه ہشکا نہ ایں، بلکیں اے پاٹداری ءِ معنی ءَ ہوں کیت، چو کہ گوشگ بیت کہ الامیر مع فلان، کہ امیر گوں پلانیا ایں، بزاں ہمائی ءِ بنا ایں۔ تفسیر قرطبی۔ و اے پیمیں مثال عربی زبان ءَ باز ایں، زانتکار و عربی زباندان اے ہبر ءَ وش سرپداں۔ و اے آیت ءِ ہمے معنی امام رازی ءَ ہوں وتی تفسیر ءِ تہا آورتگ، گوشیت کہ فبین سبحانہ وتعالی انہ معہما بالحفظ والعلم فی جمیع ما ینالہما۔ بزاں اللہ پاک ءَ اے ہبر جوان پدر کت کہ آ پہ نگہداری و زانت آیانی ہمبراہ انت، نا کہ بذات وت۔ تفسیر الکبیر للامام الرازی۔ و ہمے پیما مفتی شفیع حنفی رحمہ اللہ معیت ءِ ہمے معنی زرتگ، گوشیت کہ معیت سے مراد نصرت و امداد ہے، جس کی پوری حقیقت و کیفیت کا ادراک انسان کو نہیں ہو سکتا۔ معارف القرآن، مطبوع ادارۃ المعارف، کراچی، طبع 1392 ہجری، چاپ بتا سال 1392 ہجریہ، ماہ رمضان المبارک، جلد ششمی، تاکدیم 101، ہمے آیت ءِ تفسیر ءِ تہا۔